سيدار مسافر تون پاڻ کي شعر سمجهندو آن اهي ٽي سوال ڪيان ٿو مان کي ڏسين. ڪر سوال. محبوب ڀلو ڪي پيا يار. يار يار ڪهڙي ڪم جا يار ته هتي کائي اتي گلا ڪندا محبوب ته محبوب آ يار پرچي ويندا محبوب رسي وڃي ته ننڊ ڦٽي وڃي ماڻهو کي ماني نه وڻي ماڻهو زهر کائي مري وڃي محبوب کان سا ڪهڙو جان آ ويو سوال ٻيو سوال ڪر. باقي بلڪل. اچ ٻيو سوال ڪر. ٻيو ڀڙوو پيارو ڪي ڀاء. يار ڀاء ته ڀاء آ پر ڀڙوو وڌيڪ آ نه جهڙا ڪم ڀڙوو ڪندو اهڙو ڀاء ڪانه ڪندو ڀڙوي جهڙي اهميت ڪير رکندو يار هن دنيا ۾ ڀاء ته جگر آ پر ڀڙوو ڀڙوو آ ڀڙوو وڌيڪ آ ٽيون سوال ڪر. ٽيون ڀڃي ڏيکار ته سلام ڪيائين ٽيون شعر تان ٽيون ڀڃي ڏيکار. سوال ڪر جلدي ڪر. زال پياري ڪي زال وڌيڪ ڪي ماء ٻڌاء. تون ته يار اڄ منهنجون اکيون کولي ڇڏيون حليم خدا جو قسم آ يار امڙ ته امڙ آ ڏٺو وڃي ته دنيا ۾ الائي ڇو ماڻهو زالن کي وڌيڪ اهميت ڏيندا آهن ۽ امڙ کي ايتري لفٽ نه ڏيندا آهن امڙ کي ايتري توجه نه ڏيندا آهن مان پنهنجي سنڌ واسين کي هٿ جوڙي گذارش ٿو ڪيان پنهنجي امڙن جي عزت ڪيو امڙ جي دعا عرش تائين ويندي آ امڙ جي دعا آباد به ڪندي آ ته بد دعا برباد به ڪندي آ خدا راهي پنهنجي امڙ جي عزت ڪيو امڙ وڏي شئي اٿو امڙ جي قدمن ۾ جنت اٿو. سلام سلام.